السلام عليكم ورحمة الله وبركاته. أحبابي الأعزاء، موقال كان وإني فسحيا بل أسلا داونا وبابجي نهاد كهر منك إدين شيء وأن دفاعي وأن لها منك وذاتك وح قلب أولي مجرته بابجي بينو كشيغي وكما صبتي وذلمي شرفتي سؤول كالاق علي وطان لها الحمد لله بابجي وصوها الله رالي قلنو كبحيي المقال كي سيصل لك ان شاء الله قوس كسر ورا رجلنا يا قاصة محمد عيسى ورا رجلنا سعب هي قالقة إجر النقو قرط كدعي إنه دب دم بو وصون غن دون رضيع معهن وحربنا بين عدن كعشرة أيك برتا مرك إن شاء الله تعالى رير كنا وحنا قصنا يا إن أي إجر على نقطة أنا كم جعلان دم أنتي ما يدير على قفه مسيدا أو جيدي أنت يعني أنا جي إلى موقتي مسيدا أي نقطي وكافي كالديري مرك ونرى رجلنا يكون إيكوجر وحنا قصنا يا رجلنا تنات إجا أقبشان إن شاء الله تعالى وسلام الدين. ما شاء الله ما شاء الله ما شاء الله والله أرد أني آدم أو فرحي أرد ما قلدم والله سبحانه وتعالى بكي بالآدم ك يعني إله بجر وخلق الإنسان ضعيفة إنسان كويس كضعيف يعني وإسك استعجال ودق دق بدني هاي ما قلدم والله سبحانه وتعالى آدي آدم أو فرحي ما دام الرجال قلن وكسب بعيه وحان ربا مرك إن كإرادو سدح كلمة كلمة دك بدو حوي aniga muqaal waatan ka sameey muqaalka wax u sameeynaay ma degdegin aniga waxaan aqaan maxamed ciise maxamed ciise aqaanay aqoontiisan ogaay amaanadiisan ogaay suu iimaan u leeyahay si ma garaneysa ixtiraam u leeyahay suu qiimo u leeyahay waxa marka lagu waajib ah qofka noocaas oo kala aniga ma i daawanay waliga dadka noocaas oo kala ah ama qof wanaag ku ogtay marka lagu xad gudbo wali difaaca cirdiga walaalka muslimka wali difaaca babajay ninkaas uu ku degdegay aadi aad ugu degdegay muqaal dhana ka sameeyay alxamdulillah laakiin maadaama darreel gelin uu ka soo bixiyay aadi aad ugu farxay ma sha Allah qodobka kale oo labaad wuxuu yahay waligeen allaheen yaan degdegin ha degdegin waliga qof walaalka la ala hadu qalad ka galo ha eebaysan sharafta ka dilin si wax u jiraan ma ogid dad la kaasho inta dadaalka ta dadaal dad u dir ehel u dir saaxiibo u dir waliga dadaal laakiin ha ku degdegin waliga ومد مدح أقولين دم بي هدي أتبنيسي متكون ولي جه الجل أنا إلا ده علينا إلا ده سوي قدر قدام ببرا رجينا وحويان ولي جه الله بالآدم تهداق الجنتي ولي جه كسر نقا هاسوي نسين دادو حجره لعل مرك قلب جلام كانوا اسوي نسين يو بلا إسكال يو اسمها إلا الله ده ما أنت قلب كي كان نقطة ما شرفنا هو نقطة أنت إنت بابجي وكفي عيني أنا بابجي قلب كم اسمك وكجلام كوحنا قيو وحنا كران نهيمو يعني حقيقة وان كو اوغاه وناجا قلب جلع سنانتا سو نقشدا دور جير موقالدي اني بابجي وكو اماني ولي واخ كمشي وكو اماني جيري حتى مالمه او دنبيسي سو اروسك عطوشي او تغي او ما غارنيساي ان لبا موبايل او ايفون او 13 حتى لبدود او غيي او صدقيستي او نيهدو او ميساي ادي ادي او فرحي ما غرات marka بابجي ان بدن حتى وا دفاعي ما شاء الله marka بابجي وان في عن الا هذا اساسا كو اوغاه sharaftaas iyo gobnimadaas noo ku ogay Ilaahay subhanahu wa ta'ala ha barakee oo naga farxiyay maadaama uu raali galiyay ninkaasi maxaa ciise maxaa ciisan waxa leenahay insha Allah adigana ka aqbal insha Allah ta'ala raali galintaasi qalbiga ku dego wax aada aheen cid ka dhigi karto ma jirto qof walba adduunka wuxuu yahay unba ku soconaya wax aada aheen meel bulaysh kama galeyso soo ma garan marka maxaa ciisan aad u maqlay waxa leeyahay raali galinta walaalka ka qaado markii horeba qalad asagoo galay aan waa ka daba tagay waa ku qeylinay waa waxa ma garanaysay waa niri maxaa ciisan asagana insha Allah iska dulqaado iska sabar walaalka adin iska cafi hal is cafiyo insha Allah wuu kugu degdegay haddana xaqiiqda wuu ogaaday inuu soo noqonayna waa ogeyn wanaagaada adina waa ogeyn marka insha Allah maxaa ciisay Ilaahay subhanahu wa ta'ala qof dhahiraatay ilaahay wanaaga ma garanaysaa ku laba laaba ku siyaadiyo raalina noqo insha Allah kulli wuu ku reeli gelinayna min qiimi sharaf laata ma garad oo ku reeli gelinayna Allah ku dhowro dhamaan walaalaha maxaa ciiso kala ah hal difaacu هل الدفاع هو وناكسن يقف كستو مسلم الواحد قدبه قف كستو نقلة داقة شو هاي سوين يسين وليقى صونقو ولا لها إن شاء الله أغتحن باب جيميل علاقه أني كمان ما جينيني وحن أغا ونصان أصونقونا وحن أغا معا عيسى وناقيسى مركز ساسهانا أني مالك أقيلا الله في سيد دقدق أغوصو قلي مركا الله يدن باركيو سيد دقدق حتى موقالك أنا حتى أغوصو قلي وقت الصلاة دو إن شاء الله وإذن سلام يا بارك الله فيكم جزاكم الله خير السلام عليكم ورحمة الله وبركاته طبعا والله لا المسجد كويس السلام يعني كلي ان شاء الله السلام عليكم ورحمه الله